سبحان الله سبحان ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. سبحان الله سبحان الله क्या बात है बहुत माशाअल्लाह क्या बात إنه هو السميع البصير. क्या बात है वाह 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 سبحان الله माशाअल्लाह وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا. क्या बात ذرية من حملنا مع نوح سبحان الله माशाअल्लाह إنه كان عبدا شكورا. سبحان الله سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله. سبحان الله माशाअल्लाह दोनों हाथ बुलंद करके कहें सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह वाह भाई वाह क्या बात है वाह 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 कमाल है सुभान अल्लाह باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. क्या बात है والنجم ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. سبحان الله सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह क्या बात सुभान अल्लाह हजरत وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني
مع نوح إنه كان عبدا شكورا. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله. والله أكبر. والله أكبر. ولله الحمد. ولله الحمد. ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله. والله أكبر. ولله الحمد. ولله الحمد. ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. سبحان الله. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان